مرحبا فيكم في chaîne YouTube Réussir mon maths. هوني تلقاو résumé du cours, تلقاو explication surtout du cours avec des exercices d'application directe والا des exercices كيما type examen. تلقاو فيها correction de série, correction de devoirs من première année حتى تكشي الباك et pourquoi pas pour surtout une 9e اللي عندهم concours. ما تنساوش de vous abonner à la chaîne YouTube Réussir mon maths. Sinon, allez au groupe Facebook Réussir mon bac, كبروا الجروب باش هكاك تلقاو فيه بلوس ديكزرسيس مع العلم اني لي سيري اللي نهبطهم راني نستنى خدمتكم باش نهبط الكوريكسيون. درس اليوم هو تريغونومتري اي grandeur تاع deuxième année sciences et info. Bonne séance. Commençons la séance. Alors, on va d'abord définir les angles, les unités d'angle. Il y a trois unités. Bon, femme le tour, la quatrième unité, et les trois unités, اللي تلقاوهم في الكالكولاتريس. Donc, نحل calculatrice, femme trois unités تلقاوهم. شوفوا بالكدا توا حلوا calculatrice وشوفوها. تلقاو DEG, degré, RAD, radian, ou grade, GRAD. Donc, les trois unités, il existe trois unités de mesure d'angle. Le degré qu'on utilise pour caractériser les schémas sur un plan, la mesure d'un angle plat est de 180 degrés. Donc, angle plat, 180 degrés. On retrouve les angles en degrés, le rapporteur. Donc, avec le rapporteur, on a fait les angles en degrés. L'unité, donc, degré, l'angle plat, 180 degrés. Le radian, c'est l'unité la plus utilisée, surtout pour les calculs en trigonométrie. Et la mesure d'un angle plat est pi radian. Et le pi, 3,14. Là, quand on parle d'angle, l'angle est compte pi. Donc, le grade, qui n'est presque plus utilisé, sauf pour quelques appareils militaires, ou elle en topographie. La mesure d'un angle plat est de 100 grades. Donc, on peut utiliser la règle de 3 pour faire la conversion entre les trois unités. On dit que l'angle plat est à 180 degrés, il pi radian. Il suffit de faire la conversion avec. Ou elle, si la mesure d'un angle est à degrés, b radian et c grades, alors on dit A sur 80, degrés à la 180, égale le radian à la pi, égale les grades à la 200. Et surtout, ne remplacez pas le pi par sa valeur approchée اللي هي 3,14. يعني انا مثلا كان يعطيني لونجل A باش نعمل نعوض هنايا ال A sur 80 دونك نلوج على B نعمل pi fois A sur 180 والبي je la garde. يعني l'angle de pi sur 3 par exemple ولا pi sur 3 ما نعملش 3,14 sur 3 لا نخليه pi sur 3. علاش خاطر pi هو لونجل بلا دونك pi sur 3 معناتها باش نقسم نشوفوا التقسيم. اوكي باش نشوفوا لي رابور تريغونومتريك. رابور تريغونومتريك شفناهم عام ناول في البروميير اني. Rapport trigonométrique d'un angle aigu. Donc l'angle il était entre 0 et 90. Pour cette année, pour cette année, on va finir le demi, je vais aller dire demi-tour, demi-cercle, pardon, pas tout un cercle, mais on a fait demi-cercle. العام الجاي ان شاء الله نكملوا cercle كامل. عملنا 4 في البروميير، كملنا 4 الثاني دونك ولا عندي 16 cercle. ومش نعملوا 3 ربيع على التخازيام باش نعملوا السيركل كامله. Donc on va considérer le repère orthonormé. Orthonormé معناتها OA perpendiculaire à OB ou OA, la norme de OA égale norme de OB égale 1. هذيك orthonormé. Considérons le repère orthonormé RO OA OB et soit c'est le demi-cercle de centre O et de rayon OA égale 1. Ce demi-cercle هذايا de centre O de rayon 1 OA est appelé demi-cercle trigonométrique. Qui va aller un cercle, ça sera le cercle trigonométrique. Soit A' le symétrique de A, A demi-cercle, soit A' le symétrique de A par rapport à O, et M un point de ce cercle. Le point M هذا يعمل angle alpha من OA نحسبه ديما OA هو البوان de référence نتاعنا. Donc OA OM هو l'angle alpha, d'accord. هذايا alpha. دونك استنى خلينا نكتبو بالكدا باش تراوه اللي هو الفا. ام باش ناخذ البوان ام دونك il est de coordonnées x y. مادام عندي repère مادام نجم نعمل coordonnées ومادام عندي سيركل نجم نعمل انجل. يعني عندي اكيد dualité عندي l'angle اللي هو OA OM وعندي لي coordonnées x y de n dans le repère O OA OB. الاكس توا هي cos alpha
بروجيتي اورتوغونال كاين عملت دونك اكس هي كوس الفا y هي سينوس الفا دونك ان فيت cos alpha ou sinus alpha هما les coordonnées qu'on appelle des coordonnées polaires de M يقابلهم les coordonnées x et y donc cos alpha هو x باش يكون réel بالطبيعة و sinus alpha c'est y باش يكون un réel donc l'abscisse de M est appelée cos alpha l'ordonnée de M est appelée sinus alpha pour tout alpha appartenant à 0 pi sur 2 union pi sur 2 pi شفتوا عملت هوني نحيت pi sur 2 نحيت هذا pi sur 2 ما هذه 0 هذه pi sur 2 وهذه بي تنرجع لهم avec plus de précision عندي التانجنت هي سينوس على كوس علاه نحيت البي سور 2 حسب رايكم خاطر ان التانجنت هي سينوس على كوس يلزم هذا ديفيرون دو زيرو وقتاش الكوس اللي تيجال زيرو في الدومي سيركل وقت اللي الاكس ايجال بي سور 2 كوس بي سور 2 هي زيرو الكوتانجنت توا اللي هي الانفيرس دو لا تانجنت وقتاش تكون نون ديفيني وقت اللي سينوس égale à 0 يعني في الوقت اللي x égale ولا alpha égale 0 وإلا égale pi du coup je prends l'intervalle ouvert 0 pi في حين في التانجنت ناخذ 0 pi نحي منها pi sur 2 اوكي باش نشيخو تو عندي نص سيركل باش نحط فيها لي زانجل دونك لي زانجل من 0 حتى للبي هذه 0 وهذه بي دونك باش نحط لي زانجل وباش نقرا لي رابور نتاعهم لي رابور شنو معناتها تاع رابور كوس وسين باهي قلنا الكوس يحوسوني على الاو اي على الاو ا هذه ا اما سي لونجل زيرو ريتوها ا اللي ما شافش ا يسخيبها زيرو استنى بربي خلينا نكتبها ا داكور وهذه ا بري مش باينين خاطر وهذه بي وهذه او كان مش باين ريقل داكور الوغ اش عندي خديت الدومي سيركل اول اونغل نجم نصورو اسهل اونغل هو بي سور 4 اللي انا سميتو دي كيفاش البي سور 4 نجي نصور البيسيكتريس نتاع البي سور 2 نتاع او ا او بي يعني اش نعمل خذوا الكومبا حلوا فتحه يجيو من الاو واعملوا كيما هكا قوس ويجيو من البي حطوا الكومبا واعملوا القوس الثاني ومن بعد اربطوا بيناتهم تجيو في البي سور 4 وفات الاقواس مش باش يجيو غادي لا محاله باش يجيو هوني هكا وهكا هذه هي البي سور 4 من بعد كيفاش نصور البي سور 3 قاعدين تسمعوا فيا دونك كيفاش نصور البي سور 3 البي سور 3 نجي من الأ نقيس ا او بالكومبا وانا مازلت في الأ ونجي نعمل قوس هنايا نلقى البوان سي نتاعي داكور دونك هذه هي سي هذه هي دي اللي هي بي سور 4 ومن بعد البي سور 6 اش نعمل البوان او بي سور 6 نعمل البيسيكتريس نتاع وين هي او نعمل البيسيكتريس نتاع او ا او سي يعني بي سور 3 نجي كومبا نتاعي نحط هوني انا خنبدلو الكولور دونك نجي من الاو نحل فتحه بالطبيعه نعمل اوب ونجي من البي نحط مش من البي عاد من السي نحط الكومبا هوني ونعمل فتحه صوروا معايا في نفس الوقت باش تستانسوا بهم من بعد هذوما ساهلين على الاخر هو لما حاله نجم نعمل نفس الحكايه في الشطر هذايا يعني نصور 2 بي سور 3 اما نحسب من الابريم ونعمل البيسيكتريس ونعمل هونيا البيسيكتريس نتاع او ابريم او بي او نعمل السيمتريك بارابور او بي السيمتريك نتاع بي سور 3 تعطيني 2 بي سور 3 السيمتريك نتاع بي سور 4 تعطيني 3 بي سور 4 والسيمتريك نتاع بي سور 6 تعطيني 5 بي سور 6 اوكي باهي تو واش باش نعمل باش نقرا الكاس ناخذ النقاط هذوما الكل نعمل البروجيتي على او ا واحده اثنين ثلاثه وهوني باش نعطيكم فازه كيفاش تقمروا لي رابور شفتوا بي سور 3 كي نعمل البروجيتي اورتوغونال دو بي سور 3 نلقى روحي في الشطر نتاع او ا ان دومي يعني كاس بي سور 3 هي ان دومي وقت اللي الكاس هو ان دومي السينوس راهو راسين دو 3 سور 2 ان دومي وراسين دو 3 سور 2 يلعبوا مع بعضهم علاش على خاطر عندي كاس كاري اكس plus sin carré x égale 1. Ne l'oubliez jamais. 1. Donc, إذا كان هذه 1 demi الأخرى باش تكون racine de 3 sur 2 اللي توا البي sur 3 هاي بالغوز والموف. البي sur 6 العكس. يولي الكوس هو racine de 3 sur 2 والسين هو 1 demi. كان تشدوا البي sur 3 الباقي كل باش يتبع راه. البي sur 6 هو أني نقلب الكوس يولي سين والسين يولي كوس.
Pi sur 4 قد السين قد الكوس. Donc racine de 2 sur 2 ou racine de 2 sur 2. توا les opposés كي ناخذ الاخرين 2 pi sur 3 ou 3 pi sur 4 ou 5 pi sur 6 اللي هما راهم pi moins. شفتوا 5 pi sur 6 هي pi moins pi sur 6. 3 pi sur 4 هي pi moins pi sur 4. 2 pi sur 3 هي pi moins pi sur 3. هذوما هاللي pi moins x ils gardent le même sinus هكا نفس السينوس تاك تاك وتاك نفس السينوس والكوس يولي لوبوزي. دونك كي ناخذ 2 pi sur 3 الكوس نتاعها هو moins 1 demi والسين racine de 3 sur 2. كي ناخذ 5 pi sur 6 السين نتاعها هو 1 demi والكوس moins racine de 3 sur 2 و 3 pi sur 4 الكوس نتاعها moins racine de 2 sur 2 والسين هو racine de 2 sur 2. هيا 3 pi sur 4 مربع ديجا انا شفت مربع ومربع. عرفتوا تو السيركل كيفاش؟ دايوغ الريم باش تلقاو فيه السيركل هذا. من السيركل هذاك نعملوا التابلو نتاعنا. دونك عندي لي زونغل ان دوغري اي لي زونغل ان راديان. مشيت من 0 ل 180. دونك يبدا 0 دوغري راهو 0 راديان. 30 دوغري هو بي سور 6. 45 دوغري هو بي سور 4. 60 دوغري هو بي سور 3. 90 دوغري سي بي سور 2. 120 دوغري سي 2 بي سور 3. 135 دوغري سي 3 بي سور 4. 150 degrés, c'est 5 pi sur 6. 180 degrés lui correspond pi. نوريكم فازة هوني نوريكم عفسة كيفاش نعمل من 0 لل 90. شوش نعمل 0 1 2 3 4. من بعد نقسمها الكل على 2 ونعمل غاسين كاري تطلع لي. وهوني العكس 0 1 2 3 4. هذه علاش ولات 1 خاطر باش نعمل 4 هي غاسين دو 4 sur 2 اللي هي 2 sur 2 تعطيني 1. من بعد التانجنت نعمل سينوس على كوسينوس والكوتانجنت نعمل كوسينوس على سينوس. لي زونغل هذوما قلنا هما بي موان اكس. دونك عندي ال1 و0 باش يتقلبوا ما بين 0 و 90. من بعد شفت راسين دو 3 sur 2 راسين دو 3 sur 2 ان اكس دو سيمتري. هذا ريتو باش نعملو كي الفلاش اوب كيما الفلاش تاع كيوبيد ها مقسومه. دونك في الفلاش هذيك يولي عندي قلبه. شو كيفاش عندي racine de 3 sur 2 racine de 3 sur 2 في السينوس ما يتبدلوش. racine de 2 sur 2 racine de 2 sur 2 1 demi 1 demi 0 0. هذو باش يكونوا لي زوبوزي 1 demi moins 1 demi moins racine de 2 sur 2 racine de 2 sur 2 racine de 3 sur 2 moins racine de 3 sur 2 ou moins 1 1. والتانجنت il suffit de faire sinus sur cos تنلقاو الفالور هذوما. الكوتانجنت هي 1 sur tangente. يعني وقت اللي tangente égale 0 la cotangente n'existe pas. وقت اللي tangente n'existe pas cotangente هي 0. d'accord. نمشيو لي formulaires qui sont très très importants. اول formulaire هو cos carré plus sin carré égale 1 شفناه من البروميير اني. ومن هذايا بويسك انا نخدم في الزيرو بي اش عندي هذايا شنو باش تعطيني؟ باش تعطيني اللي الكوس راهو ما بين موان 1 و 1 والسين ما بين 0 و 1. عندي 1 plus tangente carré هي 1 sur cos carré. ودايوغ 1 plus cotangente carré تعطيني 1 sur sin carré. عندي اللي كنا نحكيو فيهم قبيله cos pi moins x هي moins cos x. هي شفتوها x هذا لونجل x. دونك لونجل pi moins x هو هذا. لونجل pi moins x شوف عندهم نفس السينوس لي دو زونجل اللي هو هذا وعندهم دي كوسينوس اوبوزي. دونك cos pi moins x هي moins cos x وسينوس pi moins x هي سينوس x. كي نعمل بي سور 2 شفتوها البي سور 2 بي سور 2 هي هذه. دونك لونجل هذا الفا. باش نوريكم فازا كيفاش تصوروه هو بيدو. دونك تجي تاخذ الكومبا نتاعك تحطه في الا وتقيس في الام تحل الكومبا تحت للام. من بعد تجي من البي وتعمل قوس باش يجيك في البوان هذايا. لونجل هذايا هو بي سور 2 موان اكس. شفتوه لونجل هذا اللي باش نعملو باللحم هذاك بي سور 2 موان اكس. كي ناخذ اكس وبي سور 2 موان اكس الكوس يولي سين والسين يولي كوس. دونك كوس بي سور 2 موان اكس ايكال سينوس اكس
وسينوس بي سور 2 موان اكس ايجال كوس اكس. لاني بروشين ان شاء الله قلنا باش نعملوا دوره كامله، دونك باش نعملوا اكس بلس بي ونعملوا اكس بلس بي سور 2 هذوكم العام الجاي ان شاء الله. عندي فورمول qui est très importante انه سينوس 2 اكس هي 2 سينوس اكس كوسينوس اكس، كوس 2 اكس هو كوس كاري موان سين كاري، ومنها هي نعوض سين كاري ب 1 موان كوس كاري تعطيني 2 كوس كاري موان 1، وكي نعوض كوس كاري 1 موان سين كاري تعطيني 1 موان 2 سين كاري اكس. On a donc par conséquent cos carré x هي 1 plus cos 2x sur 2 و sin carré x هي 1 moins cos 2x sur 2. tangente هي sin على cos، donc كي نقسم هذه على هذه باش تعطيني 2 tangente x sur 1 moins tangente carré x. donc شو عملنا هنايا؟ هوني كي نقسم sin على cos يعطيني tangente. et pensez toujours وقت اللي يبدا عطيك السين كهو ويطلب منك في التانجنت اقسم على الكوس تو ديريكت تجيك التانجنت. عندي لي فورمول هذوما الريلاسيون ما بين اكس و اكس سور 2 مش 2 اكس و اكس. دونك كوس اكس هي 1 موان تانجنت كاري اكس سور 2 سور 1 بلس تانجنت كاري اكس سور 2. عندي سينوس اكس هي 2 تانجنت اكس سور 2 سور 1 بلس تانجنت كاري اكس سور 2. وعندي تانجنت اكس هي 2 تانجنت اكس سور 2 سور 1 موان تانجنت كاري اكس سور 2. Donc, هذا هي الفورمولير، هما لي فورمول يتسموا دي فورمول فوندامونتال دو تريغونومتري. باش نمشيو لا لوا دو سينوس اي لير دان تريونغل، هذه هي جديده جديده جديده. دونك باش نعمل باش ناخذ تريونغل ا بي سي كيلكونك، باش ناخذ هذه هي ا، ما نعرفش واضحين، عرفتوا نوضحها لكم، هذه هي سي وهذه بي. اللي مقابل البي باش ناخذ بوتي بي، اللي مقابل السي باش ناخذ بوتي سي، واللي مقابل الا باش ناخذ بوتي ا. دونك واضح قدامي؟ وعندي هذايا لو سيركل سيركونسكري او تريونغل ا بي سي، معناتها اللي يتعدى من الا والبي والسي واللي سنتر نتاعو هو الانترسيكسيون دي ميدياتريس. دونك القاعده اش تقول لي؟ لا لوا دو سينوس ولا دي سينوس، عندي ا بتيت ا سور سينوس ا لونغ اللي مقابلها ريت لوبوزي له ايغال بتي بي سور سينوس بي ايغال بتي سي سور سينوس سي. سي هذا راهو كوتي بتي سي، وهذايا سي لو بوين غران سي، هاكا باش نعملو كبير. يعني نجم زادا نكتب، نجم نقول لي سينوس ا على ا ايغال سينوس بي على بي ايغال سينوس سي على سي. Si je désigne par S l'aire du triangle l'aire بالعربي donc المساحة، donc l'aire du triangle ABC et R le rayon du cercle circonscrit à ABC مش centre c'est le rayon شعاع. عندي S égale 1 demi AB fois sinus C égale 1 demi BC sinus A égale 1 demi AC sinus B. عندي A sur sinus A égale B sur sinus B égale C sur sinus C égale 2R اللي هو الغيان تاع السيركل يعني diamètre finalement égale A fois B fois C les côtés sur 2S. S هي l'aire du triangle. ركزوا فيها مليح ونحفظوها هذه. باش نمشيو للتيوريم الكاشي. دونك التيوريم ديال الكاشي هو جاي بعد بيتاغور. بيتاغور خذا حالة خاصة اللي هو المثلث القائم اللي هو triangle rectangle. Il a montré que l'hypoténuse au carré, la longueur de l'hypoténuse au carré égale la somme des carrés des autres côtés. J'ai الكاشي قال اخي انا يلزمني triangle يكون rectangle باش نلقى relation ما بين les côtés، مش معقول معناتها. Donc il a travaillé, il a montré que si je prends un triangle ABC كيما هذا كي ناخو استناوني لحظة، دونك عندي هذه A وهذه B وهذه C كيما قبيليكا، هذه بوتي B وهذه بوتي C وهذه بوتي A. شو يقول في الكاشي؟ يقول اللي كي ناخو بوتي A au carré راهي اللي تيغال B au carré plus C au carré. هوني لحد هوني أنا في بيتاغور، أما كي يبدا ريكتانجل ماهوش ريكتانجل يلزمني نحي موان 2 B فوا C فوا كوس A اللي مقابل A. A يجي معاها كوس A. كي نبدا بالبي عندي B au carré هي A au carré plus C au carré moins 2 A fois C fois cos B. عندي C au carré هي B au carré plus A au carré moins 2 B fois A cos C اللي هو مقابل C. Les relations métriques نعرفوهم من البروميير اني مش باش نزيد عليهم حاجه. دونك باش ناخذ triangle ABC rectangle en A. باش ناخذ H le pied de la hauteur issue de A يعني AH هو الارتفاع الصادر من A.
Les relations, bien sûr, Pythagore, يقول لي BC au carré égale AB au carré plus AC au carré. عندي AH fois BC هي AB fois AC. عندي AH au carré هي BH fois HC. عندي AC au carré égale CH fois BC. هذوما هما les relations métriques dans un triangle rectangle. باش نشوفوا un petit exercice. l'exercice هذايا جبدته لكم نيو من الدوفوار. دونك نحيت الكيستيون الاولى اللي فيها سيركل وجبت لكم l'exercice هذايا الكيستيون هذايا اللي فيها calcul. Donc on va utiliser les règles de calcul. عندي A هي sinus pi sur 12 plus sinus 5 pi sur 12 moins sinus 7 pi sur 12 moins sinus 11 pi sur 12. الفازة هنايا يلزمني نلقى deux angles supplémentaires يعني مجموعهم بي. دونك عليهم اللي مجموعهم بي sur 12 و 11 بي sur 12 باش نحطهم بحذا بعض. دونك هذايا باش تعطيني sinus pi sur 12 moins sinus 11 pi sur 12 plus sinus 5 pi sur 12 من غير ما نثبت هاني moins sinus 7 pi sur 12. عندي بي plus 11 نجمع les angles راهو مش les sinus. pi sur 12 plus 11 pi sur 12 égale 12 pi sur 12 اللي هي بي و 5 pi sur 12 plus 7 pi sur 12 تعطيني 12 pi sur 12 اللي هي بي. دونك هذه باش تجيني sinus pi sur 12 moins sinus pi moins pi sur 12 plus sinus 5 pi sur 12 moins sinus pi moins 5 pi sur 12 اللي تعطيني ما لقيتش فين نكتب ما عنديش ان غراند اسباس. هذه باش تعطيني sinus pi sur 12 moins sinus pi sur 12 على خاطر sinus pi moins x هي sinus x plus sinus 5 pi sur 12 moins sinus 5 pi sur 12 اللي هي 0 moins plus 0 تعطيني 0. الثانية تاو برشا كوسينيسات دونك هوني باش نلمهم زوز ديما لي سوبليمونتير الأولى والأخرى. دونك هذه باش نكتبها cos pi sur 8 plus cos 7 pi sur 8 مع بعضهم plus cos 2 pi sur 8 plus cos شيكمل على 2 باش تعطيني 8 pi donc 6 pi sur 8 plus cos 3 pi sur 8 plus cos 5 pi sur 8 يظهر لي عملتهم الكل تو 1 2 3 وزدت 4 قعدت لي الاخرانيه plus cos 4 pi sur 8. هذه حنذكركم بالقاعده قعدت نكتب من قبيله وما عملتش القواعد راني. عندي cos pi moins x هي moins cos x وعندي sinus pi moins x هي sinus x. دونك باش نخدمها نكملها. هذه ايش باش تعطيني؟ هذه باش تعطيني صفر. دونك على خاطر cos نجم نكتبها cos pi sur 8 plus cos pi moins pi sur 8 اللي هي cos pi sur 8 شو كتبتها sur 2 moins cos pi sur 8 دونك هذه 0. شنو حاجه جوست نفسر لكم راني هوني كنت هذه زاد 0 خاطر cos pi sur 2 pi sur 8 plus cos 6 pi sur 8 تعطيني 0 vu اللي cos 6 pi sur 8 هي moins cos 2 pi sur 8 وهذوما زوج 0. اش قعدت لي معناتها؟ قعدت لي cos 4 pi sur 8 اللي هي cos 4 pi sur 8 هي pi sur 2 و cos pi sur 2 égale 0 يعني تعبت في الاخر نلقاها 0. الأ لقيتها 0 والبي لقيتها 0. نمشيو للكيستيون اللي من بعد. résoudre dans R les équations suivantes. cos x égale moins pi sur 2 معناتها x égale وهوني باش نرجع لك السيركل مزيان. وين السيركل وينو؟ استعملوا السيركل وقتاش عندي moins un demi. وين ال 1 demi؟ هي moins un demi moins un demi moins un demi. donc في البي sur 3 وفي 2 بي sur 3 نحطهم الزوز. donc x égale pi sur 3 ou x égale
moins 1 demi عاد. Moins 1 demi, واش pi sur 3 normalement. Attendez, اش بيني ويني moins 1 demi. Moins 1 demi عندي كعبة واحدة اللي هي 2 pi sur 3. فهمتي منين جبتها pi sur 3. Donc حاجتي بكوسينوس qui est négatif. Donc j'aurai 2 pi sur 3. ونحط S dans R, c'est 2 pi sur 3. Ensuite, sinus x égale racine de 2. Bien sûr, هوني راهي ماهيش résoudre dans R تنشوفوا. عندي احتراز على 0 على R. Je vais prendre 0, plutôt 0 pi. تنشوفوا dans R l'année prochaine. Ensuite, sinus x égale racine de 2 sur 2. Racine de 2 sur 2, racine de 2 sur 2. هي pi sur 4. اما هوني عندي زوز عندهم نفس السينوس. نرجعوا فيس على السيركل. تاك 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 بعيدة السيركل الحق. هما عندهم racine de 2 sur 2. هوني عندي زوز pi sur 4 ou 3 pi sur 4. Donc عندي 2 solutions. كاين عندي كاري هون. هذه équivaut à x égale pi sur 4 ou x égale moins pi sur 4. Moins pi sur 4. 3 pi sur 4. Ce qui va me donner s dans 0 pi. ou هوني زاد s dans 0 pi. Égale pi sur 4, 3 pi sur 4. C'est plutôt pas dans R. كيما قلت لكم تتشوفوا العام الجاي R. Cos carré égale 3 sur 4. هذايا c'est le carré. يعني باش تعطيني اللي cos x égale racine de 3 sur 2. خاطر racine de 4 هي 2. Ou cos x égale moins racine de 3 sur 2. بالنسبة للracine de 3 sur 2 باش تعطيني c'est quel angle? C'est pi sur 6. هكا ولا؟ هاي هات نرجعوا له. Racine de 3 sur 2, racine de 3 sur 2. Donc هاي هي pi sur 6. وموان racine de 3 sur 2 هي 5 pi sur 6. شفت قداش استعملتها السيركل؟ نجموا تصوروها وحدكم وتخدموا بها راه. دونك هذه باش تعطيني x égale pi sur 6 ou x égale 5 pi sur 6. Et là, s dans 0 pi, pi sur 6, 5 pi sur 6. الأخرانية وهنا باش نستعمل changement de variable puisque عندي équation du second degré. Donc je vais poser, on pose t égale sinus x. L'équation devient je dois aller 2x carré moins, pardon, 2t au carré moins t moins 1 égale 0. عندي A هي 2, B هي moins 1, C هي moins 1. Donc A plus B plus C égale 0. هذه équivaut à T prime égale 1 et T seconde égale C sur A اللي هي moins 1 demi. معناتها عندي sinus x égale 1 ou sinus x égale moins 1 sur 2. Sinus x égale 1. هذه باش تعطيني x égale pi sur 2. و sinus x égale moins 1 demi. نحبوا نرجعوا لها فيس على moins 1 demi. تك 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 نرجع لك السيركل. Donc moins 1 demi ها هو sinus ها هو moins 1 demi ينجمها. اغزروا له ترى. السينوس il est toujours positif. l'angle تاعي 0 pi. موجود الكوس اوكي لكن السينوس مش موجود. Faites très attention. Donc هذه باش نقولوا impossible parce que x appartient هذه impossible car x appartient à 0 pi. تشوفوا العام الجاي تولي possible. Donc هوني s dans R plutôt s dans 0 pi كما مازلنا كنا نحكي. Donc s dans 0 pi هي juste pi sur 2. ما تجينيش حكاية أخرى. Donc t متنجم تكون كان 1. D'accord؟ هكا وصلنا لآخر الفيديو متاعنا. ميرسي بوكو. طويلة المرة هذه الفيديو. N'oubliez pas de vous abonner à la chaîne YouTube Réussir mon maths. Sinon le groupe Facebook Réussir mon bac. تلقاو فيه الريزومي متاع الدرس هذايا avec une série bien sûr. Et avec le devoir, فما devoir de contrôle باش نحطو في trigonométrie.
À la prochaine vidéo. Bye bye.